ادا السلام علیکم سنگتاں، من خان حمد مری ٹوکا کنگاں۔ اے شعر خاص کر شہید سردار عاطف خان مزاری ءِ اور اشی را فرماش، شعر ءِ فرماش دیو خاطر علی مزاری دلانی ءِ۔ ہر سنگتے ءَ مری زرکانی ءَ اور بلوچی ءَ عوامی ءَ شعر مئے وجہتگاں، اشکتگاں، سنگتاں مئے کوڑیں لکیں سلام۔ من گوشتہ جی مئی مالک کاراں لکھائے، رب ءَ رنگانی وختے لوہنو لواریں زمین ءَ تائیں آسانی، وختے سیزن ءِ چکاڑ موسم گردن گوہرانی، وختے نوجوانی ءِ وہی ءِ زوم زورانی، بارے پیریا داہینڑ جاں بے سیخیں جھٹانی۔ کوڑی الگی دیگیڑ ایدا نیست زیندھانی، قبر مئے آخری ہندیں روگی مار ناکامی، ہمودا پیسوے کارنے تورن کانٹو عملانی، بیا سی روشگاں دارو ما پابند بو نمازانی، کریم و قادریں اللہ رب نام رحمانی، کزیں کہ رحمتے بیثی مئے نبی امتیانی، شلیں خدا جمل مسلماناں معافی دا گناہانی، امید مالک چکا ملی معافی خطایانی، منا ربا کو شاعر می دل دریائیں شعرانی، بندہ امسرو کایاں دیر دستیں وطنانی، منا خاطر علی دوستیں فرماشے کدگانی، مزاری ٹکر اللہ فامڑ قوم است دلانی، گوشتی پارتاں بارے تہ شاعر قوم راجانی، مروشی لیکوے نزار پہ سردار عاطف نامی۔ گڑدا جدو ما شاعری واہوڑ دفتر کشتنگالانی، سٹوری لکھدو گونے مکمل قصہ و کہانی، سردار عاطفہ جیبا گلے یا گلابانی، 1972 اللہ فاڑ پیدا بیت سیانی، شدا رپت مزنبانا و جوان چیڑ سوادانی، جوانی اندرا اتکوڑ ساسر بیت قومانی۔ سنا 2008 ءَ تہ عہدہ زڑت سیٹانی، حکومت بیت تئی دستا تہ ڈیوٹی دات راجانی، عوام تہ ڈوبرا داشت تئی انصاف خاندانی، تئی روحا محبت قوم ایڈ بازار ٹھیت مہرانی، روجھان دبئی ڈولاک شہر بیت اربانی۔ سردار عاطف سایہ گراک چوری گرکانی، جھرکی کرگز بالیں وشکی کڈ کوہانی، عوام کل بلبلم باغ چمن گلزار گلانی، امن زندگی خوشیں گزغ حیر و آمانی۔ مئے ادا سیلاب 2010 ساڑ آتکا زور شورانی، کچا اندرا امت تمام بیت پریشانی، میریں عاطفہ تعاون کدا قوم، کدا بھرپور دل و جانی، راشن ڈھوئے سودا سی، کدی قوم نگہبانی، عوام کل یا رخا دیسی، پرائی و وثی قومی، میاں شہباز شریف آتکو، مدد تا بیتگ سانی، علاقہ وش دو دیسی، حال صحرائیں ڈکانی، آفا امتی کشتی کتر بیت لانچانی، وطن کارڈ گو تمبواں، کدی امداد غریبانی، کچا اندرا ہشت پل سک داتی گزگانی۔ روان گاڑی گو یا ریسا چو بائی پاساں روڈانی، مزائیں مہربانے یا عوام داتی قربانی، عاطف خان مزاری اے، عاطف خان مزاری ایڈ خوبیاں ہزارانی، حساب ژلے کواں گوستم تفصیلاں نفوجانی، ایم پی بیت 10 سالاں جھلتی قوم کارانی، سکول، بجلی، سہولت، روڈ، دیہات و گلیانی۔ سردار عاطف سایہ ترقی بیت قومانی، وطنا دبئی گھاڑاڑ روجھان بھاگ و بختانی، ٹھیت صورتی ملک علاقہ اے سوادھانی، مزاری بادشاہ بیت اوڑ بخت زڑت ناگمانی، ہما یم مرد خوشبوا کشار پکا انارانی، ملکا تنگ و باغا نویت ہوشگے کانی، عاطف لیاقت بچڑ چوری ہم ہزارانی، دا ملکا باز دی رہائی اعلیٰ وزیرانی، تی دزگو لیڈراں یکاڑ سردار و نوابانی، باز خاطر و دوستی عرب بادشاہانی۔ مشرف خان و علی آ گزارت و اشت زیندھانی، شمشیر خان و میر حمزہ اڑ ریحان جور جوابانی، خدا دات حیاتی ایڈ ساسر بات قومانی، سردار تا سردار شوکت ء رندا دا لکڑ زڑت سیاستانی، قوم ء رہت پجی ء زمانہ ڈک سکانی، بنا مندری علاقہ یا شکایت بیت دزانی، دھرتی صاف کتو اشتی علاقہ ء جھری چانی۔ چند کار لیکوا آرتون باز خوبی تاں دومی، پدا گوں 18 ووٹا حکومت بیت حالیانی، پارٹی اتوا نشت کرسی ء تما نینی، قوم ء ڈوبرا داشت ٹھنڈک بیت چمانی۔ ما سئیں مزاری گوانزگاں بھاوا نیا کسا پریشانی، کیا معلوم و پتہ یاڑ اللہ ہی غضبانی، اچانک بھی ہمیں ڈولا اے پیرا پہرو نظامانی، برزا کورٹے است شرع و فیصلایانی، ہمارگا لکھ دو اشتیڑ دگے، ہمارگا لکھ دو اشتیڑ تی دگے نہ چرینی، گو موتا بھانگے کاریڑ دیمی لوغ لڈینی، شکورے مالکا اے کاراں دا توبہ رنگ، توبہ رب زورانی، نی کمیں کسوا چوراں جہاں کل وزتی نی، سنہ 2027 مئی گرمانی، پوڑائیں دہارا تا ٹاکا بیت ناگمانی، نپتے بے جڑیں کپتو وطن دراہیں کدئی چانی، اݨ جانا خبر چنیں نمنی دل گنوخانی۔ پوست مردمی جانا غلطیں سوچ حیوانی، سرحال وزتاں ہوش کن کشار سبز اے کشار سبزاں چروخانی، دا شیراں کا دہا دوشے نویاں گردن گودانی، عاطف خان مزاری یا خدا بال حد آزمانی، رڑے تو بارگیں، رڑتو ربڑیں تاراڑ رابطہ بیت فونانی، تری ء تنگویں بوٹاڑ گیمرت سوادانی، ہماں درش گڈتو گاریں سارتیں سا غریبانی، موت شات تے داتی نیڈو دست پادانی۔ ہمیرگا اشکتوں گوشاں گوشگ ء مخلوق نیامی، اچانک موت واہوا دھندے کپت ناگمانی، علاقہ میلتو فوناں گرمیں گوانک موتانی، ہلکا زخرات مچی جدائی میش و گورکانی، چو ماہکاں محکمہ گپتو شوے کپت زمستانی۔ وشکی گیمراں براں آسیں بارہاٹیں گورانڈانی، کبوتر ولہراں کڑداں اے بالی کونج ہراسانی، تہارے لیٹتو ملکاڑ دھرتی بیت اوندھانی، زمین گوں آڑواں تپتا تڑکاٹ زوارانی، عوام روش سرا پکا جدی جھگو جتیمانی۔ زمین جسکیں تہ گاڈیاں ہڑتا ہر گورے جھانی، مروشی عمر کوٹاڑ شہرے ٹہت ملتانی، دیدارا تمن آتکوڑ بیت تئی سرا سانی، آسے وارساں داتی انزی گواریں چمانی، کٹا واو آرامیں سرا سرساں ہیرانی، مقامہ امتی مچیں دیہات بھرپور میدانی، جنازہ سیدا پڑھتا دعا گواں خدا آمین، خدا و جنتا بارتی سنگت دیاتی شہیدانی۔ مرشی شہیداں فرسلا دگیں را روڈے ٹھیت دامانی، ہمودا بھشت بازارا بہاں جو شیر شرابانی، اللہ معاف کنی ڈوہاں پہ میر مصطفی نامی، پدا زہریں تگڑدارا بروار بیت سیالانی، شمشیر خان و میر حمزہ ریحان نشت غمگینی، مہمان آتکگاں کنڈان دیر پاندیں دیہاتانی۔ نواب و لیڈر و سردار آفیسر کایاں شہرانی، عثمان آتکہ بزدار وزیر اعلی ملکانی، وڈرا ٹکری قوم مقدم کوہ سلیمانی، شمشیر خان میر حمزہ عوام ہند حجانی۔ ادا میر حمزہ بھڑیں مردے کہ ہمدرد، وثی ہمدرد قومانی، جیلا سنگتا، ادا جیلا سنگتا نیلی، جیلا سنگتا نیلی۔ وثی پارٹی ء بھڑائینی، صافیں لیڈرے، سچیں اصل کاریں عملانی، مزاریاں کدہ قصہ مت پج نیارانی۔ میر حمزہ پجی آڑ سنگت گون نامانی، ترا خاطر علی دوستیں سلیم جان خان دلانی، علی اسلم ہردوں اے مرداں ڈکھ سکانی، شتہ عاطف کوڑیا، اش زندگی فانی، شتگیں مڑ نواں واپس سوالی بے پدیانی۔ نیدا نگردی دوبر نیتاں نوی شے میڑواں سانی۔ نیدا ڈیہا کربلا گھاڑیں کہ زمینا بوئیں ہونانی، شلیں پدی مرداں خدا بختے دیا محبوب سبحانی، شمشیر خان و میر حمزہ ریحان نر جوابانی۔ تی قوما جی کناں زیراں بلاں بتی و ماہکانی، عواما پکراں کلا خیر خوابیاں راجانی، ہما سیٹ سرا ننداں کہ عاطف نشت آندامی۔ نیدا قصہ و ٹوٹلی داتو مکمل بیان کتوں کہانی، دا ہورا جی ہری گورتو کنارا گپت کوہانی، نوداں داتگ گھسا ہمیدا البدارانی، مت شاعراں قوم دعا گواں بلوچانی، شلیں خان ہم شاعر سوالاں اللہ پاک کنا آمین، کچاری کلم و بیارے شاہ پاک محمد نامی۔